هلو سلام عليڪم. وعليڪم سلام. ڇو اهڙي شڪل ڪئي اٿئي؟ توکان راشن ٿو گهران يا منهن ته هيڏانهن ڪر. حڪم ڪر، ڪهڙو ڪم اٿئي؟ هڪڙا 500 ته ڏي اڌارا، پوء ڏيندو سائين. شڪل ڏٺي اٿئي پنهنجي؟ مون وٽ قارون جو خزانو آ، جو توکي 500 ڏيندس. اڳي نوابشاهه موڙ تي 200 ورتا هئي، اهي ته ڏي پهرين. نڀاڳا. هل، ڪونهن پئسا. يار دابا ائين ٿو ڏين جهڙو سڪرنڊ ٿاڻي جو وڏو منشي هجين. خدا کي مڃ هڪڙا اڌارا ڏي پئسا، کائي ويندو سائين آ، بک ٿا مرون، ڪنڊيشن سڀ اسان جي هينئر خراب لڳي پئي آ. نه نه مون توهان جو ٺيڪو کنيو آهي يا 12 ئي مهينا، جڏهن تڏهن مون کان ٿو اڌارا پئسا وٺين، ٻئي ڪنهن کان نٿو وٺين، مجيد عباسيء ڏي نٿو وڃين هيڏانهن. انهيء ڏي به ويو هوس. پوء ڇا ٿيو؟ ڇا وري ڇا ٿيو، ڪم اهڙو ڪيائين جو بس مون کي ناني ياد ڏياري ڇڏيائين. ڇو، ڇا ڪيائين؟ هو ته اهڙو ماڻهو ئي ڪونهي. اهو ته ڀلو ماڻهو آهي پر مان ويوسانس پئسن لاء، مون کي دير ئي ڪونه ڪئي، هن فيري واري ايمبولنس ۾ چاڙهي سڌو اسپتال ڇڏي آيو. مان وري چوان پيو رئيس گل محمد رند ڏي ٿو وٺي وڃي ڀانئين ٿو. شڪر ڪر قبرستان ڪونه چڙهي آئي. تون ان ڳالهه کي ڇڏ رڳو اهو ٻڌاء ته پئسا ڏيندو يا جواب ٿو ڏين؟ رڳو ويٺو خبرون ڪرين سيدآباد واري جميل سومرو واريون 212 واريون اهو 212 واريون خبرون ڪري تون وري 313 واريون خبرون ٿو ڪرين. پئسا ڏيڻ هجي ته ٻڌاء نه ته جواب ڏي ڀلا ٻئي ڪنهن کي ڏسان. هل مڙس ڏس آيو آ ڪونڌر. مون کان سوا ڪير سڃاڻي ٿو سڪرنڊ شهر ۾. يار ڪهڙيون ٻارن واريون ڳالهيون پڇين. ائين ذرا پنهنجي کوڙ سنگت اٿئي. سائين عزير شاهه اٿئي، وزير انڙ آ، مشتاق سولنگي آ، امام بخش کير آ، غني مگسي آ، استاد باجي وارو محبوب مگسي آ، نياز لاشاري اٿئي ۽ نياز چانڊيو اٿئي، غلام قادر چانڊيو اٿئي، پير ذاڪري وارو ياسين چانڊيو اٿئي، سائين فرمان شاهه اٿئي ميرانپور وڏارو، دلدار جلباڻي اٿئي، دلدار چانڊيو اٿئي، اڃا ڪهڙا ٻڌائين چريا، ائين واسطو وڏو آ. پر مسئلا سڀ هينئر گهر ويٺا آهن. ڪو ڏسي پيو ته پکو گهڻن منٽن ۾ ٿو بيهي، ڪو وري بسڪيٽن جا سوراخ پيو ڳڻي. جيڪڏهن ايڏو واسطو اٿئي ته 500 ته وري به مون کان پيو گهرين. وڃ نه انهن وٽ، وٺين اڌارا پئسا، ڏيندئي. ڪئي هيم ٻٽن کي فون، پر جنهن کي فون ڪيان ٿو اهو چئي ٿو مان آئسوليشن ۾ آهيان. آئسوليشن الائي ڇا آهي خبر ئي ڪانهي. ڀلا ٻي خبر ته ٻڌاء، شهر ۾ راشن ڪنهن ڪنهن ورهايو آ؟ يار شهر ۽ آس پاس ۾ منهنجي خيال ۾ الخدمت وارن، رئيس اصغر رندا، رئيس نور احمد رندا، رئيس امتياز راهو آ ۽ وهاب عباسي نواب شاهه رو انهن ڪجهه مڙئي الاء ڏني مان ورهايو آ. پوء تون هيئن ڪر ڀلا، تنهنجو به ڪم ڪيون ٿا، تون ويهه هتي فقيرياري هوٽل تي ته مان اچان ٿو بائي پاس تان ٿي. پئسا ڏي نه مون کي، وڃي وري ڪيڏانهن ٿو بائي پاس تي. اڙي لهڻ ايندو يا پئسا مون کي؟ عزت سان گهر ته ڏيندو سائين. نه نه تنهنجي ڇا مرضي آ، پيري پوين ها. چڱو چڱو هاڻ ڄاڙي نه هڻ، ويهه هلي فقيرياري هوٽل تي. مان اچان ٿو بائي پاس تي مستري آ بيٽرين وارو شاهه رخ لغاري انهي کان ٿي اچان ٿو پوء توکي ڪڍرائي ٿو ڏيان اي ٽي ايم مان. هو ائين ڪو ڪر ڀڻا هينئر ڪم نه ايندو ته پوء ڪڏهن ڪم ايندو. چڱو چڱو هاڻ ڄاڙي نه هڻ هلڻ ئي ڪر ته اچي ئي نه پوليس ڪنئي نه ڪٽي نڙ. ها يار پوئين دفعي به آيس سينيما چوڪ تي پوليس ڪٽ اهڙو ڪيو صفا هڪڙي همراهه وري وڊيا رکيا وائرل ڪري ڇڏيون فيس بڪ تي سڄي سنڌ ۾ خوار ڪري ڇڏيون مونکي.